ملندئي سپرين. ها بشير! دعا آهي ته شال سدائين خوشبو جي وراڪن، ڪنوارن ٽهڪن ۽ محبوب ادائن جيئن مرڪندو رهين ۽ تنهنجي حياتي جون سموريون تڪليفون ۽ تتل ڏينهن منهنجي زندگي جو حصو بڻجي وڃن ڇو ته منهنجي زندگي اڳي ئي صحرا جي سڃ بڻيل آهي. وڏا وڻ وڻڪار جا، جت جائو جمر جر. ڪوسا تپن ڪڪرا به دم دم تپي ڌر. ويچاري ڏي ور، پسڻ ڪارڻ پرينء جي. گهڙي پل ويهه ته روح جا ٿڪ لاهي وٺون. پر انهيء کان اڳ آئون توکي اهو به ٻڌائي ڇڏيان ته مون اڳي به توهان ڏانهن هڪ ادبي خط لکيو هو جيڪو توهان شامل ڪيو ۽ انهي ۾ مون اهو به لکيو هو ته هاڻي آئون خط ڪونه لکندس پر سهڻي موٽ ملڻ سان گڏ توسان روح جا رشتا هئڻ جي ناتي اڄ وري به لفظن جا ٻه ٽي ٻاٻيها منهنجي ٿر ڀٽن مان اوهان ڏانهن اماڻي رهيا آهيون. منهنجا هي لفظ تنهنجي ادبي خيالن جي حنائي هٿن لئه ميندي جا رنگ نه بڻيا تڏهن به اها اميد آهي ته تنهنجي روح ٻڪ ۾ پلر جي پاڻي جي خوشبو ضرور اوتيندا. پاند هٿن ۾ پلڙا، مر هٿن ۾ ڄر، ويچاري ڏيو ور، ڳولهي ويٺي ڳالهڙي. سڀ کان پهرين آئون اها وضاحت به ڪري ڇڏيان ته هن ٻئي خط ۾ نالو نه لکڻ ڪري شايد توکي چڙ به ٿيندي هجي پر ڪجهه مجبورين ڪري به نالي لکڻ کان قاصر آهيان ۽ ٻيو ته پاڻ سڀني جو هڪ ئي نالو آهي. ها اهو نالو آهي آدم. جنهن جي دم تي ڪو به بقا ناهي ۽ جنهن شيء جو بقا نه هجي انهي کي نالو ڏيڻ منهنجي خيال ۾ ڪنهن بيوقوفيء کان گهٽ به ناهي. پر ڇا ڪجي انهي بيوقوفي ۾ آئون به ته گڏ آهيان. ڇو ته آئون به دنيا جي ماڻهن کي ۽ دنيا جا ماڻهو مون کي ڪنهن نه ڪنهن نالي سان سڃاڻن ٿا ۽ ٻيو ته پاڻ سڀني جو هڪ ئي ڳوٺ آهي جنهن کي آئون مٽي جي ڳوٺ جي نالي سان سڃاڻندو آهيان. جنهن ۾ ڪيترا پير، فقير، امير، وزير، حاڪم، حڪيم، شاعر، شوقين، ملهه، ماستر، ٻچا، ٻڍا، پوڙها، پڪا، ڪي پرڻيل، ڪي ڪنوارا، ڪي گهوٽ، ڪي چوٽ، ڪي جوان، ڪي جوڌا، ڪي گسڪندڙ ته ڪي گڙگندڙ پر الاء ته ڪيترا مٽيء جا ماڻهو انهي مٽيء جي ڳوٺ ۾ رهن ٿا. جنهن مٽيء لئه مولوي حاجي احمد ملاح چيو آهي، ڇڏيو خاڪ کائي مڙن جو مٿو، اڃا خاڪ جو پيٽ ڀرجي نٿو. بدقسمتي اها به آهي بشير ته جتي دنيا موبائل فون جي يارهن انگن ۾ سوڙهي ٿي چڪي آهي، اتي منهنجي ڳوٺ کان 28 ميل پري وسري ويل ڳالهه جهڙو هڪ شهر آهي، جنهن ۾ بجلي جا ٿنڀا، تارون ۽ بلب ته نظر ايندا آهن پر بجلي ڏينهن جا ڏينهن ناهي هوندي ۽ ادا ٽپالي به مهينن ۾ ڪو هڪ اڌ دفعو خط کڻڻ ۽ ڏيڻ ايندو آهي. اي ميل، انٽرنيٽ ۽ فيڪس جي تڪڙي سهوليت جون ڳالهيون ته ٻڌل آهن پر ٽي وي تي ٻوليندڙ تصوير به اسين خوابن ۾ ڏسندا آهيون. باقي ٿورائتا آهيون ان واهون تي هوائن جا جيڪي اوهان جي مسافر آواز کي مور جيان اڏائي منهنجي ڳوٺ جي پٽن تي لاهين ٿيون. ۽ اهو آواز منهنجي اڱڻ اڳيان بيٺل نم جي گهاٽين گهٽائن ۾ ٿڪ لاهيندي، ڀٽن ڀر وٺي وري به وکري وڃي ٿو ۽ اسين به وکري وڃون ٿا. ٻڌاء ڪهڙو نالو ڏجي پنهنجو پاڻ کي انهي ديس ۾، جتي محبتن کي جرم، چاهتن کي چلولائي ۽ پيار کي فريب جي نالي سان سڃاتو وڃي، جتي رواجن جا رڇ، رسمن جون حدون، ريتن جي پابندي، ذاتين جا سرحدي ليڪا ڪڍي، ڪنهن جي معصوم دلين جي دنيا اجاڙي، سموريون حسرتون سهرن جي سرگوشين ۾ ميندي جون مالهائون پارائي اڪيلي اٺ تي جڪڙي روانيون ڪيون وڃن ۽ اتي گمنام ڳوٺ جي گهٽين ۾ پتي جي پانن جون پڪون اڇليندڙ چپ ۽ اڻ ڌوتل اکيون علم، قلم، ڪتاب، ادب، شعور، فهم، فضيلت کان ايتري نفرت ڪنديون هجن جيتري قدر ڀاڳيا چور کان نفرت ڪندا آهن. اتي تون ئي ٻڌاء بشير ته پنهنجو پاڻ کي ڪهڙو نالو ڏجي؟ اهي سمورا سوال توکان آئون انهي ڪري به پڇان ٿو جي تون مون کي ساڃاهه جي سرير جو رکوالو لڳين ٿو ۽ مون کي اها به پڪ آهي ته تنهنجي دل دنيا ۾ منهنجي جذبن جي درديلن ساحل جي خوشبوء اڃا تازي آهي ۽ تون تنها راتين ۾ لاڙ جي پوٺن تي لهندڙ چانڊوڪين جي حسن کي پسي منهنجي نالي، ڳوٺ، ديس ۽ درد تي ضرور سوچيندين. تنهنجي آواز ۽ انداز مان ائين لڳندو آهي ته تون ئي منهنجا روح واري تي ڦٽندڙ ڳالهين جي ساون سلن تي ڪو بانورو بادل ٿي وسي سگهين ٿو، تنهنڪري آئون سڀ ڪجهه توکان ئي پڇندس بشير! ماڻهو واعدن خلافي ڇو ٿا ڪن؟ دنيا ۾ جيترا وات اوتريون ڳالهيون ڇو آهن ۽ هر ڪنهن کي پنهنجي مرضي موجب زندگي گذارڻ جا حق حاصل ڇو ناهن؟ تون ئي ٻڌاء بشير! ۽ اهو به ٻڌاء ته پاڻ ڇا هئاسين ۽ ڇا ٿي وياسين ۽ ڇو ٿياسين؟ مون کي محسوس ٿئي پيو ته تون دل ۾ چوين پيو ته اهو ٻين کان پڇي ڏس، پر آئون انهن کان ڇو پڇان؟ جن منهنجين خوشين کي نيلام ڪيو، جن منهنجي ٽهڪن تي پابنديون هنيون، جن منهنجي چپن کي ماٺ جي تالن سان منڊيو، ڇا اڃا به آئون انهن کان پڇان؟ ۽ واهه! تون به چوين پيو ته انهن کان پڇ. ڇا اڃا به انهن کان پڇان جن منهنجي هٿن کان حنائون کسي اکين کي ڪجل بجاء لڙڪ ڏنا ۽ منهنجي اميدن جا گلاب جيڪي ڪنهن گلي ۾ هار ٿيڻ لئه ڦٽا هئا، سي منهنجي ئي من مقام ۾ دفن ٿيندڙ منهنجي ئي حسرتن مٿان ڇٽي ۽ ٽهڪ ڏنائون، جتي اڄ به آئون تنهائي جي سانجهين ۾ يادگيرين جا ڏيئا ٻاريندي ماضيء کي موٽي اچڻ جي التجا ڪيان ٿو. تون ئي ٻڌاء، ڇا اڃا به آئون انهن کان پڇان؟ نه نه، آئون سڀ ڪجهه توکان ئي پڇان ٿو ۽ تون ئي ٻڌاء. ڳالهين جا رومال کوليم ته لفظن جا ڦوٽا اڃا به ڦلواڙي جي خوشبو جيان ڪاغذ جي بدن کي حقيقت جو عطر هڻڻ لئه وري به وڌي ايندا. پر ڇا ڪيان؟ تون منهنجي سوالن جو ڪو به جواب نه ٿو ڏين ۽ آئون ماٺ ٿو ڪيان. ڇو ته منهنجي چپن کي اڳي ئي ماٺ جا تالا هنيا ويا آهن، جيڪي آئون وڌيڪ کولڻ نه ٿو چاهيان. اهو تبصرو انهي ڪري به ڪيم ته تو ڪجهه هفتا اڳ شامل ٿيندڙ منهنجي خط کي پڙهي ۽ پوء اهو چيو هو ته نالو لکو ها ته سٺو ٿئي ها. هاڻ تون ئي ٻڌاء ته آئون پنهنجو پاڻ کي ڪهڙو نالو ڏيان. تنهنڪري منهنجي نالي تي ڪڏهن به نه سوچجان ۽ منهنجو هر هفتي خط به تو تائين نه ٿو پهچي سگهي. باقي جيڪڏهن جڏهن به وقت فرصت ڏني. ۽ لوڪ ستي سورن سارونين جي پکين کي ٽاهه ڏنو ته منهنجي روح جي ٿر ڀٽن جيترين ڳالهين مان لفظن جي واري جا ٻه ٽي ٻڪ لفافي جي لڪ ۾ اوهان ڏانهن اماڻي ڇڏبا. قابل نشر سمجهو ته سارجو نه ته هٿن جي حرڪت سان چٺي کي چار ٽڪر ڪري امانت هوائن حوالي ڪري ڇڏجو. مون تائين پاڻهي ئي پهچي ويندي ۽ جيڪڏهن نه به پهتي تڏهن به هوائن ۾ اڳي ئي الائي ته ڪيترا درد رلندڙ آهن. انهن سان گڏ منهنجا هي درد به پاڻ مرادو ڀٽڪي ويندا. ۽ ٻيو ته ٿر وسڻ لاء ڪيتريون دعائون گهريون اٿئي. جي ناهن گهريون ته ضرور گهرجان ته شال سنڌ سان گڏ منهنجو ڏڪاريل ڏيهه به وسڪاري جا ويس پائي ۽ وسي پئي ۽ جڏهن به ٿر وسي ته منهنجي هن دکاري ديس جي سونهن پسڻ لاء ضرور وقت ڪڍجان. ملير جي مٽي جو مريڙو آئون تو لاء چونڊي رکندس. ۽ هاڻ لکندي لکندي رات به پرڀات جا جمالا جهونگارڻ لڳي آهي، تنهن ڪري قلم بند ڪريون ٿا. منهنجا ڪوڍيرن جهڙا قرب ۽ پپن جهڙا پيار سڀ تنهنجي نالي. آئون تنهنجو اهو ئي ساڳيون ملير پٽن تي رهندڙ صرف مٽي جو ماڻهو. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سي مون نه ڪيون، گوشي پرين نه گڏيا.